السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رايحين نكملوا إن شاء الله لي كور تاعنا اليوم، والكور تاع اليوم اسمه غيبوزام. نورمالمون عندكم ديجا اون ايدي على الغيبوزام ايتو. فوالا الحاجة الأولانية لازم نعرفو واش لازم نعرفو بيان سور باش يكون مخنا واجد صح. دونك رايحين نعرفو وشنو هو الغيبوزوم، كيفاش دايره لا ستركتور ديالو، من واش متكون، وشنو هو الدور ديالو. دونك يعني ان شاء الله كي نكملو لو كور تاعنا هاد النقاط لازم يكونوا مفهومين. فوالا بسم الله نبدا. Alors, les ribosomes sont des complexes ribonucléoprotéiques. واش معناتها متكونين من بروتينات ومتكونين من ARN. هاد l'ARN c'est un ARN spécial واسمه l'ARN ribosomal. Voilà. هاد les ribosomes عند les eucaryotes نصيبوهم في السيتوبلازم، سوا يكونوا ليبر ولا اسوسي، ولا نصيبوهم لاسبرين في لا ممبران في الريتيكولوم اندوبلازميك كيما هنايا في الصورة. فوالا دونك سوا نصيبوهم في السيتوبلازم سوا نصيبوهم في الريتيكولوم اندوبلازميك. فوالا سوا نصيبوهم قلنا سوا نصيبوهم ليبر ولا اسوسي، ولا يكونوا سو فورم دو بوليزوم معناتها يكونوا مع بعضهم كامل. وعند لي بروكاريوت كيما لي بكتيري نصيبوهم في السيتوبلازم ولا نصيبوهم في لا ممبران بلازميك. فوالا هكذا رانا شفنا وعرفنا وشنو هو لو ريبوزوم وشنو هي لا ستركتور ديالو. alors في الميكروسكوب الكترونيك ا ترانسميسيون نشوفوه sous forme des particules globulaires genre عفايس مدورين هكذايا des particules globulaires distinctes ou granules denses هكا يبانو شويه denses. voilà كيكون ليبر في اليالوبلازم نصيبوه sous forme de deux sous-unités. après on va les voir دوك نشوفوهم. voilà يكونوا مسيبارين lorsqu'ils sont inactifs كي ما يكونوش يخدموا. voilà ولا نصيبوه مع l'ARN M c'est l'ARN messager sous forme de polyribosome كيما قلت لكم قبل يكونوا مكدسين كامل مع بعضهم. voilà ولا نصيبوهم attachés à la face cytosolique de la membrane du RE c'est le réticulum endoplasmique. voilà qui devient granulaire c'est المحبب. voilà كيما هذا وين هضرنا. voilà هكذايا شفنا لا ستركتور تاع الريبوزوم كيفاش يبان اون غرو في لا سيلول. دوك نروحو نشوفو لا كومبوزيسيون ديالو. الريبوزوم ديالنا فيه متكون من 70% من الماء دونك il est très hydraté. voilà دونك متكون من ARN نسموه ARN ريبوزوميك كيما قلت لكم et des protéines ribosomiques. هاد لي بروتيين ريبوزوميك عندنا des protéines structurales وعندنا des protéines fonctionnelles. واش معناتها؟ كي نسوبريميو لي بروتيين فونكسيونيل هاد لي سوزينيتي ما يخدموش دونك ما تكونش عندنا اون سينثيز بروتيين. باغ كونطخ كي نسوبريميو لي بروتيين ستركتورال ما تكونش عندنا فورماسيون اصلا تاع لي دو سوزينيتي هادوما اللي راهم عندنا في الصوره. très bien دونك كيما رانا نشوفو دونك عندنا large subunit وعندنا small subunit. دونك large سي لا سوزونيتي الكبيره اي small هاديه سي لا سوزونيتي الصغيره. لا grande سوزونيتي هاديه عند لي زوكاريوت. فوالا باش نتبعو كيف عند لي زوكاريوت فيها فيها 3 ARN R. عندنا le 28S, le 5,8S et le 5S. voilà عندنا 3. par contre عند les prokaryotes عندنا جوج عندنا le 23S et le 5S. هذه par rapport à l'ARN R. par rapport les protéines عندنا 48 protéines
هنايا وعندنا 34 بروتيين عند les prokaryotes. En gros, عندنا c'est 60 Svedberg pour les eucaryotes et 50 Svedberg pour les prokaryotes. Par contre, pour la petite sous-unité, pour les eucaryotes, c'est 40 Svedberg ou les prokaryotes, c'est 30. Les ARNR, عندنا واحد. Donc, pour les eucaryotes, عندنا le 18S. Ou les prokaryotes, عندنا le 16. Et pour les protéines, on a 33 protéines pour les eucaryotes et 21 protéines pour les prokaryotes. Voilà. Donc, هكذايا أنا شفنا المكونات تاع الريبوزوم. عندنا دو سوزونيتي، عندنا ZRNR وعندنا لي بروتيين اللي قلنا عندنا بروتيين structurales et protéines fonctionnelles. Voilà. شفنا la composition chimique et l'architecture moléculaire. دوكا وشنو هو لو رول ديالو؟ حنا على بالنا بلي الريبوزوم داخل في لا سينثيز تاع لي بروتيين. كيفاش؟ Voilà. Donc c'est la traduction, le rôle, c'est la traduction de l'information génétique. Donc c'est la synthèse de protéines. Voilà. Donc يا اخي قلنا من قبيل بلي لي ريبوزوم تاعنا يقدروا يكونوا ليبر ويقدروا يكونوا attachés للريتيكولوم اندوبلازميك. كي يكونوا ليبر يديروا لنا لا سينثيز دو بروتيين ستركتورال اي فونكسيونيل تاع الخليه. باغ كونطخ كي يكونوا اتاشي للريتيكولوم يديروا لنا لا سينثيز دي بروتيين ممبرانيير. فوالا نشوفوا كيفاش تصرى لنا هذه لا سينثيز دو بروتيين. دونك هاوليك الريبوزوم ديالنا، هايليك لا غون سوزونيتي لا بتيت سوزونيتي تاعنا. عندنا لا ار ار وعندنا 3 سيت داخل. عندنا لو سيت ا كيما اسيد اميني، بي كيما بوليبيبتيد et E c'est exit, c'est الخرجة. Voilà. Donc le site A يجي يلصق فيه la RNT de transfert. La RNT de transfert يجيب لنا l'acide aminé. C'est le site A, acide aminé. Voilà. في le site B يصير لنا الاتحاد تاع هذوك les acides aminés باش يشكل لنا un polypeptide, c'est P. Voilà. Polypeptide. Très bien. Ou le E, c'est l'exit تاع البوليبيبتيد تاعنا النهائي اللي يمدنا البروتين. Voilà. Donc, les différents acteurs impliqués dans la synthèse protéique, on a une molécule d'ARN اللي تكون voilà كما راهي هنايا في الصورة qui vient du noyau, porte l'information présentée sous forme de codon ou triplet. عندنا une molécule d'ARN T اللي تجيب لنا les acides aminés. كيف تجيب لنا l'anticodon. Ces molécules vont porter les acides aminés activés. Voilà. عندنا les acides aminés اللي هما les acteurs principaux نصيبوهم في السيتوزول. عندنا les molécules d'ARNR les constituants تاع les ribosomes. وعندنا les protéines enzymatiques l'ATP, GTP, etc. Voilà. هكذا نكونوا كملنا، ان شاء الله تكون خفيفه عليكم. نكونوا عرفنا لا ديفينيسيون لي ريبوزوم وشنو هما. سي دي كومبلكس ريبو نوكليو بروتييك. شفنا لا ستركتور تاعهم كيفاش يبانوا في النوايو، كيكونوا مكتسين بوليزوم، كيكونوا ليبر، كيبانوا دي بارتيكول دونس اكسيتيرا. شفنا لا كومبوزيسيون ديالهم كيفاش عندنا لا غون سوزونيتي لا بتيت سوزونيتي وكل وحده شحال فيها من ARNR وشحال فيها من بروتيين و لا ديفيرونس انتر لي بروكاريوت اي لي زوكاريوت. وشفنا في الاخر لو رول تاع لي ريبوزوم في لا سينثيز تاع البروتين. فوالا ويعطيكم الصحه والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.